من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه سيدنا ومولانا محمد وبارك وسلم صل عليه. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاسات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين
وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل وصحاب سيدنا ومولانا ومأوانا وملجانا محمد وبارك وسلم صل عليه. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. فلله الحمد رب السماوات ورب الأرض رب العالمين، وله الكبرياء في السماوات والأرض وهو العزيز الحكيم. الله أكبر الله أكبر، لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد برحمتك يا أرحم الراحمين. تمام دوست رائے دفعہ گل شریف ایک دفعہ علم شریف رب اللہ کے درود شریف پڑھ لیں. بولن بولن اگو آؤ تو شاہ صاحب اگو آؤ آپ آگے ماشاء اللہ آؤ آؤ آ جاتے ہیں قبل تو میرا واقعہ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آله وصحبه سيدنا مولانا محمد وبارك وسلم عليه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. يا عزيز يا غفار يا عزيز يا غفار يا ذا الجلال والإكرام یا الہ العالمین. جو کلام پاک پڑھے سیدھا ثواب، جو ختم کتے سے تراویح سیدھا ثواب، جو پانچ ختم کرتے ہیں چاچا یا اللہ تمام دوستوں نے جتنا کلام پاک پڑھی یا اللہ یہ خیرات دا ثواب، کلام پاک دا ثواب، مل جملہ عبادات دا ثواب یا اللہ تیری بارگاہ دے اندر عاجزی انکساری نال پیش کریں دے میرے مولا قبول فرما. یا الہ العالمین کلام پاک دا ثواب، تمام ختمات دا ثواب، خیرات دا ثواب، حضور نبی رحمت فخر دو عالم حضرت احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ میں توفتاً ہدیتاً عقیدتاً پیش کرنے قبول فرما. حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے وسیلہ للہ صدقہ 1,24,000 پیغمبر کا مبیش آپ دے صحابہ صحابیات حضور دی ازواج محترمات حضور دے والدین کریمین تمام مومنین تمام منات تمام مسلمین تمام مسلمات دی روح کو عطا فرما. یا اللہ جتنا حاضرین حاضر بیٹھن یا اللہ یہ کلام پاک دا ثواب ختمات دا ثواب میرے مولا انہیں سارے نے مرحومین دی روح کو عطا فرما. یا اللہ انہاں دا ڈاٹا خاندان نانکا خاندان عزیز و اقارب چھوٹے بڑے جتنا وفات پاگن تمام دی روح کو عطا فرما. یا اللہ جو مسجد بناون والے ہیں خدمت کرن والے اذان دیوان والے یا اللہ جہاں تو چلے گئے میرے مولا تو سارے کو کریمات جان دی یا اللہ سب دی قبرت کروڑ آرام عطا فرما. یا اللہ سب دی قبرت کروڑ آرام عطا فرما انہاں دی قبراں روشن اور منور فرما. سارا ڈاکٹر خاندان نانکا خاندان استاد گھرانہ مرشد گھرانہ یا اللہ سب دے تے اپنی رحمت عطا فرما. یا الہ العالمین سارا پڑھا قرآن کریم دا پڑھن سنن قبول فرما. یا اللہ ایکو سارے واسطے آخرت دا ذریعہ نجات بنا. میرے مولا شب قدر دی رات ہے یا اللہ اسب قدر لوگ ہی سے یا الہ العالمین اپنے پیارے محبوب دا صدقہ قدر عطا فرما. یا اللہ بخش دی رات ہے سارے دی بخش فرما. یا اللہ رحمت والی رات ہے سارے خالی دامن کو اپنی رحمت عطا فرما. یا الہ العالمین
عظمت شان والی رات ہے میرے مولا، تیری رحمت آ کے پکرینی ہے میرے مولا، سارے تمام صغیرہ کبیرہ گناہ معاف فرما، معاف فرما یا اللہ، سارے دوست نا آمن پامن قبول فرما یا الہ العالمین، تمام دی عبادات قبول فرما یا اللہ، سب سونا نیک معاشرہ بنانے دی توفیق عطا فرما یا اللہ، جو مسلمان بیمار ہیں شفا عطا فرما میرا مولا، جو بیمار ہیں شفا عطا فرما یا اللہ، روحانی جسمانی بیماری کرنے نجات عطا فرما یا الہ العالمین، رزق روزی میں برکت عطا فرما یا اللہ، برے کمے کرنے نجات عطا فرما، گناہ کرنے نجات عطا فرما یا اللہ، ہی لیلۃ القدر دا صدقہ یا اللہ، اچھا سارے دی نیک دعا قبول فرما یا اللہ، پردیسیں دے خیر فرما، انہیں دے بکھڑے دور فرما، قدم قدم تے آسانیاں فرما یا الہ العالمین، جو دعا منگی سے وہ بھی قبول فرما، جو سارے حق جو بہتر وہ بھی عطا فرما اللہم انکا عفو کریم تحب العفو فاعف عنا، فاعف عنا یا غفور، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین یا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم یا واسع الکرم یا اللہ، یہ گلشن کو آباد و شاد فرما یا اللہ، ان کو آباد و شاد رکھنے والے دے گھر کے رحمتہ دا نزول فرما، انہوں نے گھروں کو آباد و شاد فرما یا اللہ، جو دوست دل وچ نیک دعا پاتی بیٹھے یا اللہ، سب دی قبول فرما، سب دی قبول فرما، صلی اللہ تعالی علی حبیب محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین، لا الہ الا اللہ، مبارک واسطہ دعا کو مبارک آمین آمین۔ زیادہ نظیر پٹواری پر رخ سے آمین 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 اللہ ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا غفور اللهم اهدنا الصراط المستقيم اللهم اهدنا الصراط المستقيم اللهم اهدنا الصراط المستقيم اللهم فلسطين اللهم فلسطين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على آل محمد اللهم بارك على محمد وعلى آل محمد لا اللہ